یک روایتے کہ آ حدیث ناماں واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ طرفا منسوب و نسبت کتا۔ آئی توکا گوشگا انت کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ گوشتا، ہر کس کہ رمضان ءِ آخری جمعہ ءَ چار نفل بوانے گوں یک سلامے ءَ، ہر رکعت توکا سورہ فاتحہ ءَ بعد آیت الکرسی ہپت رندا، سورہ کوثر 15 رندا، اے 700 سال ءِ نماز چہ کہ استیں گناہ معاف باگ قضا بیتگا۔ یعنی ہن قضائی ادا بی۔ اور دگہ ہوں لہتے ذکر کتا ادا۔ تو اے حدیث نہ ایں۔ اصلاً اشی وجود ہچ کتاب تہا سنت حدیث تہا نیستیں۔ اور حتیٰ کہ ہما علماء کہ آہاں بازیں دروگیں حدیث کہ آ بندگ بتگاں، آ یک جاگہ کتگاں تاکہ مردم سرپد بباں۔ تو اے علماء ہوں اے حدیث ہمیں دروگینانی تہا ہوں نیاورتگوں۔ ممکن ہے کہ ہنگیں جدیدیں دروگے۔ اے جائز نہ ایں اور صحیح نہ ایں۔ اور اے حدیث وقتے کہ صحیح نہ ایں، سر عمل کنگ اے ترتیبا اے بدعت گوشگ بی۔ پرچی کہ عبادت ما ہما وڑا بکنیں، ہما ڈولا کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ سوج داتا۔ علامہ شوکانی رحمت اللہ علیہ آئی یک کتابے لکھتا، بازیں دروگیں حدیث جمع کتا، درست نہ۔ آئی توکا گوشی کہ اے نماز کہ استیں، اشی توکا ہچ اشکال نیستیں کہ اے من گڑتیں، ودگڑیں روایتے، دروگے پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا۔ علماء لجنہ دائمہ افتاء آ ہم اے بارہ جست کنگ بیتگاں، تو آ ہم گوشنت کہ اے چہ صحابیاں، چہ نبی صلی اللہ علیہ وسلم اور چہ ائمہ کرام ہچ چیزا ثابت نہ ایں، چہ ہچ کسا ثابت نہ ایں کہ آہاں ونتگ یا آہاں حکم داتا یا آہاں ترغیب داتا۔ بعضی علماء کرام بلاہیں جست کنگ بیتگاں، آ درست ہمیں گپا جنگا کہ حدیث دروگے۔